ابن رسول اللہ، رسول اللہ دا پتر تیکوں سلام ہووے۔ جݙاں مصطفیٰ کریم دے شہزادے نواسے امام حسین کوں سلام کیتس نا، سلام کر کے تے فوراً اپݨا سوال پیش کیتس۔ سوال پیش کیتے، سوال کیا کریندے؟ سوال پیش کر، آہدے سوہݨا، سوال کرݨ کولوں پہلے آہدے سوہݨا، میں ہک سوال کرݨے تے میں تہاݙے جد پاک نانا مصطفیٰ کریم کولوں سݨے۔ حضور فرمائے، جݙاں کݙے کوئی لوڑ پووے، ضرورت آ ونڄے، حاجت مند تھی ونڄو، چار قسم دے بندے کولوں سوال کرائے، خالی نہ ونڄو۔ سبحان اللہ۔ خالی بندہ ڳولائے، تیکوں سوال کریندے پئے نا، ہر ہک کوں سوال نہ ٹھوک ݙیوائے۔ چار قسم دے بندے کولوں سوال کرائے، خالی نہ ولسو۔ سوہݨے فرمایا، او کیڑھے بندے چار قسم دے حضور نشن؟ آکھے سوہݨے نبی فرمایا، تہاݙے نانا پاک نے، انہیں فرمایا، چار قسم دے بندے وچوں پہلے نمبر تے کہیں شریف، کیونکہ او عرب دے رہݨ والا ہے نا، تے حضور اے مخصوص نشہ آندا، کہیں شریف عربی کولوں سوال کرائے۔ شریف عربی کولوں سوال کرائے۔ ٹھیک۔ ݙوجھا فرمایا، حضور نے فرمایا، کہیں کریم سخی کولوں سوال کرائے۔ تریجھے نمبر تے، تریجھا کیسا؟ فرمایا، تریجھے نمبر تے ہے، کہیں قرآن دے ماہر عالم کولوں سوال کرائے، خالی نہ ولسو۔ چوتھا، آکھے چوتھا سرکار فرمایا، جیکوں اللہ سماحت و حسن عطا فرمائے، او حسین کولوں سوال کرے۔ انداز ݙیکھو، او جٹ تعریف کرݨا چاہندے حسین پاک۔ کݙوں ڳالھ ولا ہے۔ چار قسم دے۔ اے ݙس کے شریف عربی، کریم سخی، قرآن دا عالم، سمیع خوبصورت۔ آکھݨ دے بعد آہدے سوہݨا سݨ، شہزادہ رسول سݨ، اے جیڑھے چار قسم دا خوبیاں رسول ݙسن، او چارے ترائے ہکے وچ موجود ہن۔ سبحان اللہ۔ چاروں ترائے ہکے دے اندر موجود۔ شریف عربی، شرافت تاں تہاݙے در توں ملدی ہے۔ پورے عرب کوں شرافت، شرافت اتھاں ہوئے، امامت اتھاں ہوئے، صداقت اتھاں ہوئے، عظمت اتھاں ہوئے، نزاکت اتھاں ہوئے، حسن اتھاں ہوئے، شرافت تہاݙے کولوں آندی ہے، شریف کوئی نہیں۔ فرمایا کریم سخی، او تہاݙے در توں جیڑھی سخاوت چلدی ہے، زمانہ منیندے۔ توں تاں اوندا شہزادہ نہیں، ویطعمون الطعام علی حبہ یتیما ومسکینا۔ توں جناب والا اوندا تاجدار حلتہ دا پتر پیا، سخاوت تہاݙے اتے، شریف بھی توں ہے سب توں زیادہ، سخی بھی توں ہے سب توں زیادہ۔ رہی ڳالھ قرآن دی، قرآن تاں اترے وی تیݙے نانے مصطفیٰ تے۔ تہاݙے گھر وچ، تہاݙا گھر مہبط وحی ہے۔ تہاݙا گھر مہبط وحی ہے، وحی دے نزول دی جگہ ہے۔ حضور ٻیٹھے ہوئے نا تے جبریل قرآن آ کے پیش کر رہا ہے۔ قرآن دا عالم سب توں زیادہ تساں ٻیا ہے کون؟ باقی رہی آخری ڳالھ۔ آہدے شہزادہ، باقی رہی آخری ڳالھ۔ ڳالھ سمجھ آ رہی ہے؟ چوتھی ڳالھ، چارے ڳالھ یاد ہے نا، چارے ناں یاد رکھے، طارق چارے ناں یاد رکھے۔ آخری ڳالھ، اے اڄ میں تقریر دے انداز وچ آکھے طارق ڳالھ یاد رکھی، استاد بݨ کے نہیں ٻیٹھا تھا۔ چارے ڳالھ یاد رکھو۔ چوتھی ڳالھ سماحت، سمیع، سمیع کون؟ فرمایا جیڑھا حسن و جمال تہاݙے چ، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من اراد ان ینظرنی فلینظر الی الحسن والحسین۔ سرکار فرمایا، جیڑھا میکوں ݙیکھݨا چاہے، میݙے پتر حسن حسین کوں ݙیکھے۔ احباب مکرم، اللہ تاں خوش رکھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، آستانہ عالیہ پیر کوہ شریف، حضور سیدی شہزادہ غوث الوریٰ، قبلہ پیر سید محمود علی رضا شاہ صاحب گیلانی۔ اب آپ اپݨی اپݨی جاہ تے کھڑ کے زیارت کرو تے صفا نہ تروڑو۔ تے حضور سچے تے تشریف گھن ونڄ، ٹائم ختم ہے پیا، اپݨی بھی جاہ تے رہ ونڄو، زیارت کرو۔ بلا تاخیر میرے مرشد زادہ حضور سیدی قبلہ پیر سید